پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بھارت کشمیریاں کوں معاشی طور دے اتے پسماندہ کرݨے دی منظم مہم چلا رہیا ہے اور مقبوضہ جموں کشمیر دے قدرتی وسائل دا استحصال کر رہیا ہے۔ بھارت سن 1947 وچ فوجی قبضے تھیں فوراً بعد جموں کشمیر دے قدرتی وسائل کوں لٹݨا شروع کر گھدا ہا۔ ہک بڑی سازش دے تحت جموں کشمیر دے پاݨی، معدنیات، جنگلات اور دوئے وسائل کوں بے دریغ لٹیا جا رہیا ہے، تاں جے کشمیری بھارت دے اتے انحصار کرݨے دے اتے مجبور ہو ڄلݨ اور اے پائی پائی دے محتاج رہݨ۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد مودی حکومت سن مقبوضہ علاقے دے قدرتی وسائل تھیں فائدہ چاݨے دے واسطے بی جے پی دے حمایت آلے سرمایہ داراں کوں فائدہ پہنچاݨے دی اپݨی مہم کوں اور زیادہ ودھا گھدا ہے۔ کشمیریاں کوں لٹݨے دی ہک بڑی کوشش دے طور دے اتے قابض حکام سن حال ہی وچ کشتواڑ دے ریتلے پاور پروجیکٹ تھیں بھارت دی ریاست راجستھان کوں 40 سال دے واسطے بجلی لیز دے اتے ݙے ݙتی ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے پاݨیاں تھیں پیدا ہوݨے آلی بجلی بھارتی ریاستاں کوں ݙے رہیا ہے، جد کہ کشمیری خود بجلی بحران دا سامݨا کر رہے ہن۔ خاص طور دے اتے ٹھنڈ دے موسم وچ جموں کشمیر اندھیرے دے وچ ڈبیا ہوندا ہے۔ مقبوضہ علاقے دے بجلی منصوباں کوں بھارتی کمپنیاں دے انتظام وچ ݙتا ڳیا ہے۔ بھارت سن لمے عرصے تھیں بھارتیاں کوں فائدہ پہنچاݨے دے واسطے جموں کشمیر دی بجلی پیدا کرݨے دی صلاحیت دا ناجائز فائدہ چایا ہے، جد کہ کشمیریاں کوں انہاں تھیں محروم رکھیا جا رہیا ہے۔ مودی حکومت کشمیریاں کوں اپݨے ہی قدرتی وسائل تھیں پیدا ہوݨے آلے دولت وچ انہاں دے منصفانہ تقسیم تھیں محروم کر رہیا ہے۔ بھارت کشمیریاں کوں انہاں دی حریت پسندی دی اجتماعی سزا ݙیݨے دے ارادے تھیں مقبوضہ جموں کشمیر دے قدرتی وسائل ہڑپ کر رہیا ہے۔ بھارت سن قدرتی وسائل تھیں مالا مال ہوݨے دے باوجود جموں کشمیر کوں جاݨ بجھ کے پسماندہ رکھیا ہے۔ کشمیر دے اتے اپݨے غیر قانونی قبضے کوں برقرار رکھݨے دے واسطے سرمایہ دارانہ استحصال اور وسائل دے کنٹرول کوں بھارت اپݨے منصوبے دے کلیدی آلات دے طور دے اتے استعمال کردا ہے۔ بھارت مقبوضہ علاقے دے قدرتی وسائل کوں بے دریغ لٹ رہیا ہے تاکہ کشمیری تمام بنیادی سہولیات تھیں محروم رہݨ۔